ولا كدولام جوزي ريكان اسلغ ما يروحن تربعت لاجيسكا يلان يتاخرن دي لاجيسكا بعد ميدلن لي موفي ريزولتان 3 مليليين تخسر ديك سنه لاجيسكا تصرم يروح يتبع دوال باللي اتايا غادي يشتكي غير لا فيفا اتسيتيرا اتسيتيرا الساكنين ذي وتلا فيديو تسوفا تربعتي المزينين ندال القبايل دي لاباج فيسبوك ينس يوكدد باللي غادي يروح الاميابل ينسيستي ند جو سينيال دو مانيير بريسيز que c'est une résiliation à l'amiable avec les responsables du club. Il y a de l'expérience de la GSK مزيد وطولارها il le regrette. Il y a dernier تمنيغ بيان سور يتربعت لا جي اس كا يميوراد نينس يمضبرين نس وكود لي سوبورتور ينس هذا وغن لي سوكسي يتمنين بيان سور ينادي ماهث ارزاد اد كروازيغ لا جي اس كا مي توت فاسون اتبع لي ريزولتا ينس اتبع القديشينس ما تبغى هذا سيد نسل ذا شو يدينا ست فرانسيس اسلوتا سيد جوزي ريكا ذا شو يدينا. Bien voilà. J'avais commencé lors de ma venue à la GSK par une conférence de presse. Je la termine aussi par un petit mot. Même si l'expérience a été trop courte à mon goût, je pense que je n'aurais pas besoin de faire cette déclaration si on avait eu un peu de chance sur les 3 matchs joués. Mais voilà, je tenais simplement à souhaiter bon vent à la GSK. Je souhaite forcément beaucoup de succès. J'aurais peut-être l'impression d'avoir une petite part dans ce succès. Je souhaite le meilleur aux joueurs, au staff comme aux supporters. Et je signale de manière très précise que ça s'est fait par le biais d'une résiliation à l'amiable avec les responsables du club et que les termes du contrat ont été parfaitement respectés. Donc voilà, je répète, bonne chance à la JSK. Et puis on ne sait jamais si j'ai l'occasion de recroiser la route de la JSK. Je suivrai en tous les cas les résultats de ce club. Merci à vous. Voilà, سلام سيد جوزي ريغان ذا شو يدينا كتظلمتو لا جوزي ريغان ذا نادي روح يعدد لا فيديو يكيني يد سوفا تايوان لا جي اس كان على كومونيكاسيون لا جي اس كان الوقت ديال تورا عبد القادر عمراني يدي بضن ذنسا يبدن غير تربعت السكينين دغان بس الجمعة ارزان ارسطيف دينا اكنا ذاكين تيمليليت توغالين او كازا سبور نتمورت السنغال عند تخسر لا جي اس كان خسارة نستيس 4 يون يسوين غير ولاش لا جي اس كان الا قتسوت المجهود ديس باش هذا تربح هذا كان بون سكور باش هذا تعدي غير وحريش وسين ادرو غالث بيان سور ذي تزولت لنا غنتسعقيض ما تبغى ماذا تقيم ميدنا عندها ادنا وين يسلن انقورا تنمير تنون ارتفات